قومانی، علاقہانی دیمروی واسطہ رہشون ءِ مزنیں کردے بوت کنت۔ رہشون ءِ تہا وتی گوں سرزمین ڈگار ءَ گوں، وتی زبان ءَ گوں، وتی قوم ءَ گوں درد بی۔ تو آئی ءِ پلیٹ فارم مختلفیں بوت کناں، کجام بھی حوالہ کار کنگ لوٹی، بلے اے حوالہ یک اہم ترین شخصیتے کہ چہ ما جسمانی طور ءَ جتا بوتا، بلے آئی ءِ فکر، آئی ءِ کار، آئی ءِ گفتار تنیگا ہم مئے بلوچانی دل ءِ توکا ہستاں و آئی شخصیت ءَ باز مردم رندگیری ہم کن لوٹی۔ آ واجہ نمیرانی شخصیت مولانا عبدالحق بلوچ ایں کہ آ جماعت اسلامی ءِ باز وھدا امیر بوتا، و ایشی چہ ممبر قومی اسمبلی ہم بوتا۔ و ماشاءاللہ علم و دین ءِ حوالہ آئی ءِ خدمات وتی جاگہ ہستاں، قوم پرستی ءِ حوالہ، گوں بلوچی زبان آئی ءِ حوالہ مہرے بوتا، اے حوالہ آئی ءِ مزنیں جذبہ بوتا، و اے حوالہ بلوچی ہم نوشتہ کتا، و بلوچی ءِ وانوکاں نوشتہ کاراں دلبڈی داتا۔ تو اے وڑیں شخصیت ستا کرزی کہ آئی ءِ مذہبی شخصیت ءِ ہمراہی ءَ قومی و لٹریری شخصیت ہم بوتگ۔ و مرچی ما آئی ءِ کردار و کارست ءِ حوالہ ءَ گپ و مجلس کنیں و آئی ءِ بابت ءَ مئے دو مہمان ساڑی انت۔ مئے اولی مہمان انت واجہ سبقت اللہ۔ واجہ وش اتک مراگش ءَ۔ وش اتک۔ واجہ سبقت اللہ مولانا عبدالحق بلوچ ءِ چک ایں و ماشاءاللہ آ وت ہم سیاسی و سماجی کار ہواریں گوں۔ ما آئی ءِ واجہ پت ءِ حوالہ ءَ جست کنیں کہ آئی شخصیت ءِ بابت ءَ و بازیں گپ مجلس کنیں اے بابت ءَ۔ شرپداراں دگہ ہم شخصیت گوں ما ساڑی انت، واجہ ہوتی خان۔ واجہ وش اتک مراگش ءَ۔ وش نام بات ئے ڈاکٹر صاحب۔ واجہ ہوتی خان صاحب نبشتہ کارے، بلوچی زبان و قوم ءِ دردوارے و آ ہم اے معاملاتاں سرپد ایں و خاص کر مولانا عبدالحق ءِ شخصیت بھی آئی ءِ کار بو۔ ما اے بابت ءَ واجہ ہوتی خان صاحب ءَ ہم جست و پرس کنیں۔ بندات ءَ واجہ تئی نیمگ ءَ رویں۔ تو آئی شخصیت ءِ کار ءِ حوالہ بازیں پہناتاں، بلے ما اولی جست ءَ ایز اے چک و پتی کنیں کہ ایز اے پت آئی شخصیت تو چہ وڑ دیستا، ما پدا گیشیں جست ءَ واجہ کنیں۔ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واجہ گوں ما چو ملاقات و شمئے بوتگا، انتہائی شفیقیں و مہربانیں مردمیا۔ آئی ہچبر انسان ءَ اے گپ نہ گوش کہ اے کارا بکن۔ جی۔ ہر وقت آئی گو کہ تو اگاں دیما وتی رول ماڈلے چارگ لوٹے، آئی جندا بچارا کنگا ایں چے۔ جی، جی۔ من کارے کنگا آں، ترا دوست بو، منی کارا بکن۔ ہاں۔ اگاں دوست نہ بو، آ کارا مکن۔ ہاں۔ بجائے اشی کہ من ترا بگوشاں کہ نماز پنچ وقت فرض ایں، من روگا آں مسیتا، بس تو من رندگیری مکن۔ بوگ من رندگیری کن۔ نہ، من بس بچار۔ اگر ترا کردار دوست بو، وہ ٹھیک ہے۔ وہ بلوچ ءَ چونا واجہ چی گوشگ ہمیشہ کہ مطلب اگر زندہ بوتا پیشہ وہ کردار ایک مئی نام آ گریں۔ ہاں۔ کہ یکے کارے کتا، دومیا پدا چارتا، چیزے دوست داشتا، ہاں۔ ہما کاری کتا۔ باقی انتہائی شفیقیں و مہربانیں مردمی ات۔ پتے چکے و چونا رشتہ بی کہ چک دیما وائی پت ہرچ وڑا عظیم ہے۔ جی۔ بلے واجہ یقیناً ایک عظیم انسانی ات۔ و شفیق چکانی واسطہ مہربان ات۔ جی۔ باز جوان، ما ترا گیشیں جست کنیں واجہ بابت ءَ۔ جی شرپداراں، چونکہ آئی ءَ لازم ہے کہ انسانی کہ شرپ بی، آئی ءَ یک انسانیتے بی، تو لازم آ پہ پت ہم مزنیں کردے بی، آئی ءَ پہ علاقہ ءِ حوالہ، از شخصیت ءِ حوالہ، تو لازم اگر مذہبی شخصیت ءِ حوالہ چارگ بی یا سیاسی رہشون ءِ حساب ءَ چارگ بی، تو اے درائیں کردار آئی لازم انسانیت ءَ گوں آئی ءِ تعلق ایں، آئی ءِ اے معاملات یک وڑیں وڑا گندگ باں۔ واجہ ہوتی صاحب، تو مولانا عبدالحق ہاشمی ءِ بابت ءَ ملاقات ہم بوتا، آئی شخصیت ءَ ہم تو سرپد ئے۔ تو اے وڑیں شخصیت ءِ بابت ءَ چے گوشے کہ اے یکے مذہبی حوالہ ہم قوم دوست بی، زبان دوست بی، راج دوست بی، زمین دوست بی، و آئی ءَ بلوچ یکجہتی حوالہ ہم کار کتا، ذگری و نمازیانی فرقہ بوان کشن درمیان کہ اچ وڑیں دوری بوتا، اود کم کنگے کوشش کتا، ہر وڑیں یکجہتی و یکوئی بابت واجہ بابت چیزی گپ جنیں۔ جی۔ منتوار ڈاکٹر صاحب۔ ڈاکٹر صاحب، منی گو واجہ مولوی عبدالحق مرحوم صاحب ءِ وت ہمے سئے چار ملاقات بیتا۔ جی۔ ما اے سئے چاریں رنداں کہ منی ملاقات بیتا، ما ہمے چاریں ملاقاتاں سک باز آئی ءَ چہ سکتا۔ ہاں، جی۔ واجہ مولوی عبدالحق صاحب تنہا ملائے نہ بیتا کہ آ گنداں نام پشتا لکھتا مولوی عبدالحق۔ ہاں۔ آ لبرل مردمی بیتا۔ آ کسے وانندگی مردمی بیتا۔ ہنچو مذہبی بازیں چیزاں کہ سرپد بیتا، ہمے وڑا تاریخ ءَ یا دگہ بازیں ادب ءَ، اے چیزاں ہم واجہ سک واقف بیتا۔ جی۔ اور تقریباً زندگی ہر پڑے بارہ آئی ءَ گپ جتا نا۔ جی۔ پدا دگہ لہتے چیز ہستیں کہ اچھا ما گوشیں، انگریزی گوشنت ویلیوز، اردو گوشنت اقدار نا، ہما رسم رواج بلوچی۔ ہاں۔ ڈاکٹر صاحب تو یک چیزے بچار، یک لفظے ہے گوشنتی بلوچ نا۔ ہاں۔ منا یکے جست کن کہ صبغت اللہ چونیں مردمے؟ ہاں۔ ہر وہدے کہ من گو صبغت اللہ بلوچی، ہاں۔ گڑا شی مانا اش کہ آئی توکا گڑا لہتے خوبی ہے۔ ہاں۔ ٹھیک ہے؟ ویلیوز باں، ویلیوز باں۔ قدر و کیلو باں۔ کہ واجہ اے بدقولی نہ کن، ہاں۔ بلا نسبت کسے زبان ءَ وتی تاب نہ داں، ہاں۔ وام زیری تو پدا واپس اش دنت۔ ہاں۔ مخلوقانی کسے جیڑہ و جنجالاں گیشگیوار کن، ہنچو کہ مولوی عبدالحق صاحب آئی پتا کتا۔ ہاں۔ آئی توکا درائیں خوبی بیتگ نا۔ ہاں۔ آیا مردمانی مسئلہ و جنجال متبری ہم کتا، گیشگیوار کتگاں، تاریخ ہم سک باز واقف بیتا، ادب سک باز واقف بیتا۔ او پدا آ چو بنیاد پرستیں ملائے نہ بیتا، جی۔ فنڈامنٹلسٹ ما بگوشیں، چشیں نہ بیتا، بلکہ روشن فکریں مردمے بیتا۔ جی۔ تو پدا ما ہمے ہبر ءَ دہرائیناں کہ ما گوشاں آ بلوچے بیتا۔ ہاں۔ اے لفظ بلوچ تب چہ ہر وہدے کہ مردمے جنجالے مشکلے سرا کپی گپ ءَ دہرانی۔ ہاں۔ ہمے ہنی۔ ہاں، گوشنت کہ بلوچی بکن، ہاں۔ بلوچ بو۔ ہاں۔ ہمے ہنی، ہاں، مطلب، ایمان مزاری کہ گرگ بیتگا۔ ہاں۔ آئی مات گوشی کہ من بلوچی آں نا۔ ہاں۔ زرداری کہ گرگ بی جیلا بی گوشی من بلوچی آں۔ تو یا حاکم زرداری۔ مطلب چہ کہ اے لفظ جنین ہمے لفظ بلوچ کہ یکے گوشی، گڑا شی مانا شی بزاں آ مردم توکا لہتے خوبی ہے۔ مہمان نوازی ہے، اخلاقیات پڑا کسیں آئی ءَ سک باز واقفی ہم ہست، آئی وتی جندی توکا کوالٹی شری ہست۔ مولوی عبدالحق صاحب سر یک پردے نہ بیتا۔ ہاں۔ مولوی عبدالحق صاحب کسیں تو ہمیں بسم یک ادارے بیتا نا۔ ہاں۔ علم زانت ہے۔ ہاں۔ ہمیں عام مردم ہاں آئی دیوان نشتگاں، آئی چہ باز حاصل کتا، باز سرپد بیتگاں۔ منا یاد ہے اولی ملاقات کہ ما شتیں، آ زمانگا، یک زمانگی ما یاد نہیں، ما پرائمری شاید وانگا بیتگاں۔ واجہ میر مراد خان صاحب چیئرمین ہے، ہاں۔ ڈسٹرکٹ چیئرمین ہے۔ ہاں۔ گڑا من ناکوئی ہست شیر جان، ما ہمراہ بیتیں چہ مندا شتیں ہمودا۔ تو واجہ منشی محمد ہم آتکگا اودا، واجہ مولوی عبدالحق صاحب، واجہ میر مراد خان در ڈلگی مردم تا۔ ہاں۔ من عمر ہم پرائمری دور من یا مڈل ہے۔ بلے ترا باور کا زاہد صاحب، منی عمر ہنچو مزن نہ، بلے ما ہنچو انجوائے کو۔ ہاں۔ مخصوصاً واجہ گپاں چہ نا۔ جی۔ مولوی عبدالحق صاحب ءَ۔ پدا منی یک رندی ملاقات بیتگ ادا بلوچی اکیڈمی ءَ۔ آ یک ہنچیں اندازی ءَ گوں تو گپ ترانی کو، ہاں۔ نہیں، نیم کندگ۔ ہاں، نیم چو کندگ۔ کندگ ءِ کسے حوالہ۔ جی۔ بلے ہنچیں مطلبی گپی گوش کہ آ گپ وت وتی جاگہ کسے یک بلاہیں فلسفہ ہے نا۔ ہاں۔ تو ای وڑیں مردم بچا ایجوکیشن کسے، آئی سہ چار کسے بہر ہے نا ایجوکیشن ءَ۔ انگریزی ءَ گوشنتی۔ Formal education, naan formal education, informal education. ہاں۔ تو فارمل ایجوکیشن شک ترا سلیبس ہا، ترا کسے ٹائم ٹیبل ہا، ڈسپلینی پابند ہے تو ٹائم سرا کائے، ٹائم سرا روئے، ہر گھنٹے سرا تی پیریڈ چینج بی۔ ہاں۔ بلے نان فارمل اور انفارمل ای تو پابند نہ ہے تو۔ ہاں۔ تو روئے بازار ءَ کسے بازار نوٹیبل، جی۔ بازار سفید پوش تئی کسے ٹیچر ہیں اودا۔ جی۔ ہم بیگاہ تو کرکٹ ءَ روئے یا فٹبال ءَ روئے یا جنازہ ءَ روئے یا سیر ءَ روئے۔ ہر بازاری توکا چار پنچ نوٹیبل مردم بی تو آیاں چل بازیں چیزیں سکے، جی۔ تئی آئیڈیل جوڑ بنا۔ ہاں۔ تو ما سمجھاں مولوی عبدالحق صاحب چماں چہ یکے ہے۔ باز جوان، باز جوان۔ اگر تو دو چار ہم منٹ واجہ گورا بنشتینے تو سک بس اثر زرتگا۔ جی ہو۔ باز جوان، جی شرپداراں، لازم اے وڑیں شخصیت، بحیثیت کردار یا ادارہ ہاں کہ آئی توکا اثر بوگے ہما طاقت ہستیں، ہما صلاحیت ہستیں، لازم ایشان توکا بنیاد پرست نہ، زبان دوستی حوالہ، قوم دوستی حوالہ، علم و زانش حوالہ، پرچہ کہ آئی مطالعہ، آئی وانگ ہم زیادہ بوتا۔ شرپداراں، عکس ہم مئے پروڈیوسر منظور ترین پیش کنگا انت، عکس، مختلف عکس واجہ بوتگاں، آ ہم دیما آہگا ہاں۔ تو شرپداراں ہمے حوالہ ما چاریں۔ جی۔ اے اولیں شخصیت کردار نازینہ لوٹی۔ او، تاکہ اے بابت بگوش۔ واجہ نوں تو ایشی شخصیت واجہ بابت چیزی گپ بجن۔ واجہ انچو کہ من گوں تو گپ جا، واجہ کاملیں بلوچیا۔ ہاں۔ او بلوچیت ءِ ہنچو کہ ڈیفینیشن واجہ ہوتی خان صاحب انو گپا آیا۔ جی۔ کہ بلوچ کردے نامیں، واجہ ہر کسا نگو بلوچ۔ ہما مردم واسطہ لفظ بلوچی استعمال کو کہ آئی ءَ بلوچی ءِ دریں گٹس آئی توکا ہستاں۔ واجہ خیال شے کہ بلوچ یک ہنچیں زندگیں جانداریں قومے، ایون ما کسانیں مثالے دیاں۔ من یاد نبی ہشت کتاب یا کہ ہفتے گا انگریزی یک سبق کی وقت آستا۔ واجہ وت انگلش ٹیچرے ہم بوتگا، واجہ انگلش، میتھ، جیومیٹری و الجبرا مارا وانینتے تاکہ میٹرک ءَ مارا واجہ وانیں۔ گڑا کتاب توکا ما وانگا تیں انگریزی گا کہ وقتا انگریزانی کرا کہ مطلب آس ءِ سسٹم نہ بوتا، ہاں، گرند و گروکانی انتظار کتا یا ہامگا وارتگے۔ گڑا واجہ کندے منا گوشی کہ ہما دورا کہ تئی توشے انگریز ترقی یافتہ آہانی کرا آس ءِ سسٹم نہ بوتا۔ بلوچ کرا کرکی مشک بوتا کہ آئی وتی آس پیدا کتا، آئی ہامگا گوشت بلوچا زندگی نہ وارتا۔ آئی کرا بلوچ انچکو وتی جندی پیش کتگا، جی، جی۔ مطلب پخری کو۔ بلوچی دستمالی بستگا، بلوچی سواسی پادا یا وتی جندے دستے اڑ کتگیں سواس آئی پادا کتنت، اسمبلیا یا دنیا ہرچ ملکا شو۔ وتی بلوچی لباس توکا یا منا کہ بگندی، آ بزاں کہ بلوچے۔ او ایون برے برے ہمیں گپ سرا چی کو کہ بلوچ لفظ ہر کسا فٹ کنگ ہم نہ بی۔ بلوچ لفظ ہمائی فٹ کنگ بی کہ آئے زندگیں پدلیں بلوچے۔ کہ بلوچی تو یک بلوچی کوئی ترقی ہم دور دے، اودا آ دازان پیشان گندی، آ وتی زندگی گوازینی۔ نہ پسی ہے جاگہ۔ وت الحمدللہ اے درہیں بلوچی ہنری ہم گونتا۔ ہرچی کہ ہنر ہستاں گو پیشا ہرچ لیبی بی بی، او واجہ ہنر گونا۔ او نام واجہ پدا گوک مطلب شما اردو توکا اگر لفظ استعمال کنے، گوکا تو شے گائے، چوک بھی بچدائی کنے، بلے دگہ نام آہی نے۔ اگر درخت چی بھی درستا تو کنے درخت۔ آ زیادہ مزید آہی نام نے۔ بلے بلوچی توکا پسے شنک تو پیداگ بھی، ترو ببری بھی، آئی 16 قسم نام درا یاد تنتے۔ گوکے ہمے وڑا، تا کلرانی توکا چینجز ہمے وڑا نام یاد تاں۔ مچانی تو کنٹگی پیش بداشے ترا گوشتے کہ پلان مچیں۔ زانتنتے۔ ہنری گونا پچا کاری کتگا۔ و پکنکاں کہ وقتی شو، وتی کاری دست و وت کتاں۔ ما کہ برے برے پاد اتکے، ما چارے ساری چاہی بیر کتا۔ یہ انتظار نہ کو کہ بیٹا تو پادا، تو پادا، تو کارا بکاں۔ گوشتی بس انجوائے کہ اتکگیں، کس مزن نہیں، کس کسان نہیں۔ درا یا وڑیں۔ کاری شروع کو، نو کہ ایدگہ پاش درا تاں تو واجہ کار اسٹارٹ کتا، نو ہمشیں درا گلائش بوتاں گو۔ بلے چو زود گامیں مردم یا نانی پتک، وت پکنکاں توکا شریں نانی پتک، مطلب ہنر آئی گونا۔ بلوچی ایون ہرچ ہنرے بی بی، آ واجہ کرا ہنر ہستا۔ او پدا وتی انچو کہ من ترا تعریف بلوچی گو، ہم تو پوٹو کو پیش داشت، کمرزانی وستگ، اس طرح ہم منا ایک مثال یاد آت۔ گوشی ما کہ وقت مدرسہ وانگا بوتگے، میں شیخ الحدیث اتکا، مارے ہمیں پیغمبر یک قصہ آرگا بوتا، گوشتے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم یک طریقہ یا نشتا کہ چادری وتی کشا بستا، او اسٹوڈنٹ ہمیں شیخ الحدیث گوشتا کہ تو باریں ببند پیغمبر صلی اللہ علیہ وسلم چون نشتا چادرا ہما وڑا باند۔ واجہ گوشی میں چونکہ آنی روایت چو یک ٹائپ ہاں، من فوراً سمجھتا کہ اے مرد گوشگا کمرزانی بلے استاد مارا سمجھائینت کنگا نہیں۔ من گوشت دست چست کتا، من گوشتا کہ من شمارا گوشاں گو کہ اے نندگ انداز چی بوتا۔ من کمرزانی کہ بستا، ترا حیران بوتگاں کہ اے چی ہے؟ من گوشتا، مئے کرا نوکیں چیزے نہیں۔ ما بندے مئے بلوچانی کرا ہستاں۔ کمرزانی بندے بالکل چو تو شے تکہ داتا جاگے نشتگے۔ بلے شمئے کرا چو کہ نیستاں، شمئے کرا نوکاں۔ ایون اے گپی جا کہ مطلب حدیث وغیرہ کہ مئے شیخ الحدیثاں بیان کتگاں، مئے آدگہ اسٹوڈنٹاں نہ سمجھتگاں، بلے ہرچ گپے کہ جتا من بحیثیت بلوچ فوراً سمجھتگاں۔ جلدی تے منی اندازہ ہم اے بوتا خیال کہ اے ساعت میں جنگلا چہ یک بلوچے ہم تو بگرے ادا بیارے بنا دینے، اے شیخ الحدیث تقریر کنگا یا تشریحا اے بلوچ شرط کتکاں۔ نو وت بلوچی تو بلوچی سرا وجہ فخری کو۔ باز زبردست، باز زبردست۔ جی شرف درم با واجہ سبقت اللہ، واجہ ہوتی صاحب آ گپ مجلس آئے تھے، واجہ مولانا عبدالحق کے کردار و شخصیت حوالہ تو لازم آئیے شخصیت مختلف پہناتاں کہ آئی ءِ توکا بنیاد پرستی نہ بوتا، آزاد رژنا فکریں مردمے بوتا، مزن گندی نہ بوتا، تو اے دراہیں مثال آں کہ آئی شخصیت توکا بوتگا، زبان ءِ گوما، وتی سرزمین ءِ گوما، وتی مہلوک ءِ گوما، وتی میتگ ءِ مردمانی گوما، یا وتی کوہن و قدیمیں روایت و رسمانی بابت ءَ سرپدی زانگ، بلوچ ءِ زبان و بنزہ ءِ بابت ءَ زانگ و سرپدی بوگ، شر شریں جوانیں گشتانکے ہم مختلفیں جاگہاں داتا۔ تو کلچرلی انچو کہ واجہ سبقت اللہ اہمیں گپائے کہ روایتاں، ٹینجیبل میں انٹینجیبل ثقافتاں، آہانی بابت ءَ آئی ءَ عملی طور ءَ ہم وترا پیش کتا و زانگ ءِ کوشش کتا، وت چیزاں بلد و سرپد ہم بوتا۔ تو اے پیمیں شخصیت لازم قوم ءِ علاقہ ءِ دیمروی ءِ واسطہ یا مہلوک ءِ دیمروی ءِ واسطہ مزنیں کردے پیلو کن۔ تو لازم بایدیں مردم وترا بنیاد پرست مکن، وترا روژنا فکر بکن، دیمروی دوست بکن۔ تو اے قومانی دیمروی ءِ واسطہ مزنیں کردے پیلو کناں۔ واجہ ہوتی صاحب، انچو کہ قومانی دیمروی ءِ واسطہ مرچیگیں زمانگ ءَ، پیش زمانگ ءَ گوشتگ، زہما جن و ناما درا۔ مرچیگیں زہم ءِ جنگ ءِ پڑ باز آں، انچو کہ سیاسی پلیٹ فارم بہ باں، یا ادبی بہ باں، یا سماجی بہ باں، یا کار کنگ ءِ مختلف پہناتاں، دراہیں پہناتاں کہ تو کار کنگ گڑا قومی ترقی بی، قومی دیمروی بوت کن۔ واجہ ہم یک سمبلے مولانا عبدالحق صاحب کہ آئی ءِ جماعت اسلامی بوتا، بلے آئی ءِ درد و احساس قومی ہم بوتگاں، لٹریری ہم بوتگاں، سماجی ہم بوتگاں، و ایک عام بلوچی ہم کوڈ آف لائف تو گوشت کنے، بلوچ ءِ ہم کوڈ آف لائف ءِ، انچو کہ بلوچ بوگ بلوچی حوالہ تو بازیں گپے جا۔ تو اے وڑیں شخصیت پہ قومانی دیمروی واسطہ چے وڑیں اثرے دیاں، چے وڑیں موٹیویشن ءِ سبب باں، اے بابت ءَ شرپدار سرپدی دے۔ ما چوناہا وتی گپ ءَ کمکے کنٹینیو کناں کہ من ترا گوشت نا۔ من گو اے وڑیں مردم تئی سوسائٹی ءِ کسے ہیرو آں۔ جی۔ پدا تئی سوسائٹی ءِ استاد ہم۔ ہاں۔ واجہ اگاں کسے ءَ دیتا، من تو ہم دیوان بیتگ نہ بیتگ۔ ما بیتگ دو سر رندا، بلے باز کسان عمرے بوتگ۔ اے دراہیں چیز کہ من ترا پیسرا گوشتاں، آئی ءَ چہ علاوہ سکیں خوش تبیں مردمے ہم بیتا۔ ہاں۔ یعنی سک خوش تبی بیتا، سک مسکرائی ہم کتا نا۔ ہاں۔ یک مثالے مشہوریں ہستیں، ہاں۔ ڈاکٹر زاہد صاحب گوشی کہ مزنیں مردم نشانی ہمشیں کہ تو آئی دیوان ءَ وقت نشتے، تو وتا کسان محسوس نہ کو، شی مانشیں بزاں تی مردم دیمے بلاہیں مردمے۔ بلاہیں مردم، ہاں۔ تو مولوی صاحب دیوان ءَ کہ یکے نشتہ، مولوی عبدالحق صاحب، منی وڑیں مردمے کہ پنچ ءَ شش ءَ آ ٹیم ءَ وانگ ءَ، ما وتا گونڈو یہ فیل نہ کتا۔ ہاں۔ یعنی انچو آدگہ مردمانی گپ ٹالی تو منا گو ہمے وڑا کنورسیشن بیتا ہے نا۔ نے مثال ایک کسانی بزاں اے روچی ملا احمد ءَ دعوت کو لوگا، سبارے کسے بٹ لجری۔ سبارگ ہلاس بیت تو ملا احمد انچو پہ مسکرا گوشت کہ واجہ پاتیا اے نوانے سبارگ رند؟ گوشی بلے۔ واجہ بزاں دست چو کتا تے پدی چو کتا نا۔ ہاں۔ گڑا ملا احمد ءَ گو کہ انچکیں واجہ مختصریں پاتیا؟ گوشی بٹ لیجر پاتیا و ہمیش بی۔ ہاں۔ تو کہ من گوشت داتیں گڑا مستریں کسے پاتیا ونتگ دو مسکرائی سمٹی نا۔ کتا۔ لیجر پاتیا و ہمیش۔ ہاں۔ گوشگ مراد شے سکیں مزاحیہ، مزاحیہ و مردمان کندینگ فلانا۔ یعنی ہر دیوان شو ودا وتا ایڈجسٹ کو۔ ہاں۔ و بچا تو اکثر جاگہ روے مہمانی ہے، تو باقاعدہ چو پروٹوکول گو، ڈسپلین گو، من نشتے فلان کسے گپ نہ جنے گوں، کسے آوار نہ بے گوں، تو یہ معاملہ نہ بوتگ۔ مطلب، اما دیوان کسے ہیں، قول سید ہے گا، وشت کے جی باترا مجلس گلپوش نا۔ مجلس گلپوش وقتی، مطلب، ادا ما دیستا سردار نواب کہ میں ہرچی ہستاں، ما روشانی، اے دیوان چماں برز نہ کناں، مردمان نہ چاراں۔ ہاں۔ یعنی انچو سریا ایشانی گردن مانن و وتا پیرون زانت پلان۔ ہاں۔ بلے آ خاکی مردمے بیتا۔ او چرے مردمان، چرے سردار، نواب، چرے مردمان بالکل دیماتریں مردمے بیتا۔ جی، واجہ عبداللہ۔ ہاں، باز۔ تو آئیا وتی مختصر عمرہ، میں وہ خیر بدقسمتی ہے کہ میں شریں مردم جلدی مرن۔ ہاں۔ من ہوتی مولوی عبدالحق صاحب ءَ ہچبر ملائی کسے نظر ءَ نہ چارتا۔ ہاں۔ آئی توکا ہما خوبی کہ من ترا گوشتاں، دانشورے ہم بیتا۔ اچھا، دگہ چیزے ترا گوشاں، شکار سک شوقین بیتا، ہاں۔ پدا وت ہم شکاری بیتا۔ نو شکاری بیتا۔ ہمے زمانگا کہ ایم این اے اسلام آباد ءَ، گڑا ہمے دامن کوہیں کجے جاگہ نزدیک ءَ کوہ۔ ہاں۔ گڑا ہمودا شتگ، مطلب سوری جتگ تی، ہاں۔ شکار کتگ۔ تو من گو لفظ بلوچ نہ، تو ہاں۔ وقتی کہ گوشے گڑا ای خوبی درو آئی توکا با۔ باز، باز جوان۔ ہاں، تو واجہ، تو بچہ چنچو کسے آئی شخصیت چنچو پہلو ہیں نا۔ جی۔ یک نیمگے شکار ہم شوقی ہے، شکار وت ہم کن، شکاری مسکرا پکنک ہم ہم واجہ کن، چکے سب کو تو پکنک ہم، بالکل، ٹھیک ہے نا؟ تو نے ما واجہ ایز اے شخصیت نہ چارتا، ما گوشتا واجہ ادارہ ہے۔ ہاں۔ کہ ما گوشتا، او چونائی ہم آئی ءَ وتا ملا ءَ پیش نہ داشتا، آئی ءَ وتا بلوچ ءَ پیش داشتا۔ ہنچو کہ ہاں۔ صبغت اللہ گو کہ آئی کمرزانی، آئی نند پادا، آئی گپ ٹال، آئی مسکرائی، او تو ہر چیزے بارے جست کتے، مولوی صاحب کسے سرپدا۔ سرپدا۔ ہو، مطلب ہسٹری سرا، شاعری سرا، ادب سرا، سوشیالوجی کسے معاملات ہستی، سوسائٹی ہے، کرائم چی ہے، پلانا چی ہے، ہر چیز سرا بارہ واجہ بالکل تیار ہے۔ او سک اسٹڈی ہم کتگی نا، ہاں۔ کتاب سک ونتا۔ تو تربت ءَ کہ شتگ ءَ جاگہ ءَ، ہما زمانگ ءَ، مرچاں من نہ شتگ، دیریگیں گپے، 10، 15 سال پیسر ءَ۔ بلے کتاب آئی لائبریری توکا ہر وڑے ہستیں موجود انت۔ جی، جی۔ نے، ہنچو کہ پیسر ءَ من ترا گو، من گو، مئی سوسائٹی توکا لہتے ہنچیں مردم باں کہ آیاں چہ مردم رنگ زیراں۔ ہاں، لازم۔ جونیئریں مردم، ناوانندہیں مردم، ٹھیک ہے نا؟ یہ رول ماڈل باں۔ او اے وڑیں مردمانی روگ بلوچ قوم واسطہ بلاہیں نقصے۔ ہاں۔ کہ مئی جیڑہ و جنجالانی گیشی کوار کنو ہمیں مردم بیتگن۔ جی۔ اے وڑیں مردم مولوی عبدالحق صاحب ءَ کمتر بیانا تو ہمیں واسطہ فساد، شر، جنجال گیشتر بیانا، حل نہ با۔ جی، جی۔ ہمیں مئی وتی علاقہ ان توکا بلیدہ، مان تربت ءَ بازیں جیڑہ بیتگا، تنی وھدی کسے حل طلب آں۔ ہاں۔ پرچے کہ مردم نی، ہاں۔ چوشیں کہ برو تو